مرحبا بكم في حلقة جديدة في لقاء جديد من سلسلة لقاءات ملهمة اللي نتصور برشا استانسوا بها. لقاءات كل مرة نستضيف شخص صاحب تجربة، صاحب خبرة، صاحب حاجة ممكن ساعات ما تجيش على البال، وعنده علاقة بالطبيعة ولا برياضات الطبيعة. يكون ضيفنا في جمعية صفاقس لرياضات الطبيعة باش يشاركنا التجربه نتاعو هذه، وباش ربما يلهمنا معناتها، وهذا اللي نلوجوا عليه. وخاصه في ظل الكوفر فو والكونفينمون والوضع الصحي اللي احنا فيه، على الاقل نقولوا شويه اكسجين ناخذوا فيه مع الضيوف هذوما. تعدوا برشا حلقات، واغلب الحلقات كانت في البر معناتها بصفه عامه، لكن حلقتنا الليله حبيناها مختلفه، باش تكون على علاقه اكثر برشا بالبحر، وبقعه لمتابعي صفحتنا وصفحه صفاقس لرياضه الطبيعه. شفتونا مشينا لها برشا مرات. جزر جالطه، جزر رائعه في اقصى شمال التونسي. نمشوا لها جروبات نكمبيو فيها نحوسوا الى اخره، لكن الليله باش ننظروا لها من جانب اخر مختلف تماما. قبل ما نبداو نحب كالعاده نشكر جروب نجم نعاون فيه، واللي باش تلقاو فيه اللايف نتاعنا هذايا، فيه هو وفي صفحتنا صفاقس لرياضة الطبيعة. كالعادة نقول لكم من الأول اطرحوا أسئلتكم على الضيف بالكتيبة في اللايف. كرامة رقيق باش تجمع الأسئلة الكل وتطرح عليه. نحب نشكر كرامة كما الفريق التقني الكل، خاصة جميلة اللي هي في الإخراج الليلة تأمن لنا في اللقاء هذا. كيف حاجة أخرى بالله، قبل ما تغادروا الناس الكل باش تلقاو فورمولار نتاع الساتيسفاكسيون نتاعكم، وقولوا لنا شنو رايكم في اللقاء هذايا وفي مختلف الجوانب التنظيمية وإلى غير ذلك. كان تعملوا مزية عمروه باش نجموا نعرفوا احنا الى اي مستوى يعجبكم اللقاء هذا والفكره هذه. ضيفنا الليله ضيف مميز جدا، ضيف ما شاء الله، يعني تجارب عميقه متعدده، شيء يعمل 66 كيف. دكتور فرحات الرخيص، استاذ جامعي، دكتور في الجيولوجيا، ومدير لنيس لعدة سنوات. عايش تجارب متنوعة وتجارب عميقة في برشا دول من العالم. ما شاء الله، نحسب في الاستاج اللي لقيتهم برك، لقيت 10 استاجات في مختلف دول العالم. قرة في تونس، قرة في موريتانيا. دي بوبليكاسيون حدث ولا حرج، تقريبا اللي حسبتهم انا لقيتهم 19 بوبليكاسيون جيولوجيك معناتها. تعرفوا قيمه البوبليكاسيون في الريشيرش سيانتيفيك. وصاحب دو دكتوراه، واحده من فرنسا دكتوراه دو تروزيام سيكل، ودكتوراه ديتا في تونس عام 2007. سي فرحات في وسط هالسي في الرائع والتجارب المميزه اللي عاشهم الكل. كانت جالطة تاخو عنده مكان خاص جدا، خاطر جالطة هي اللي خدم عليها التيز الأولى، وجالطة قعد يخدم عليها من تقريبا لمدة 23 سنة. خدم عليها هو وخدم عليها الطلبة متاعه. ومن غير ما نزيد ندخل في أكثر تفاصيل، سي فرحات الرخيص، تفضل لك الكلمة، أنسنا وشرفنا الليلة. شكرا سيدي أحمد الشرفي. شكر أيضا للجمعية وتمنياتي بالتوفيق إن شاء الله. والله بصراحة مستانس نعطي دروس للطلبة، مستانس نقيم محاضرات، مستانس يعني جو كومبيل افيك لا سيونس. اليوم باش نحكي على ايستوار سي ان بو ديفيرون. مستانس نحكي على المباشر مع الطلبة ونشوف الرياكسيون تاعهم. اليوم نحكي وراء الستار. دونك ان شاء الله نكون عند حسن الظن، وان شاء الله التجربة، ان شاء الله الحكاية هذه
يعني تستفيدوا منها. هي حكايه من الواقع، وهي حكايات وجالطه في قلب الحدث. جالطه لاجاليت ليد لاجاليت كما يثبت التيتر لهنا اون هيستوار دوفوني باسيون. يعني جي تيلمون ايمي سيت ايل اللي ولات يعني بالنسبه لي انا باسيونون، كيلكو شوز دو تري باسيونون. نجم نقول جالطه هي اللي كانت يعني سطرت لي حياتي، دخلت في حياتي خلتني نتجه يعني لتوجه معين. حسيلو اهم المحطات وصاروا لي برشا اشياء يعني ساعات دي مومون تري فور، دي جراند سوربريز تعلمت منهم برشا. والحمد لله يعني تجاوزت المشاكل هذه. ان شاء الله ماشي من اكبر، مش نحاول نوجز يعني. j'ai fait على الاقل une dizaine de missions à l'île de la Galite et autour de la Galite. دونك مش نحاول نوجز، مش نقف عند اهم المحطات اللي صاروا لي في جزيره جالطه. دونك bon, le public qui m'a dit malheureusement je ne le vois pas, je ne le connais pas. ونتصوروا انه بيبليك يعني متنوع فيه يعني الناس اللي عندهم يعني مستوى علمي معين، وفما اللي ناس واختصاص لدى كيف معين اللي يخليهم لربما يفهموا الموضوع هذايا بطريقه. وفما ناس اللي هما ممكن ما عندهمش يعني معلومات كبيره على الجيولوجيا، لكن نتصور انه الاحداث اللي صارت في جربه خليني نقول انه جربه زاد كيف هي من الجزر اللي نعشقها. وسبحان الله جربه جايه في الجنوب الشرقي وجالطه جايه في الشمال الغربي، معناتها دو شوز الوبوزي. وزوز جربه مثلا عندي توا قرابه 30 سنه ولا 35 سنه ما نكتش عليها ولا عام، كل عام نمشي نصيف فيها. حاشيه نرجو جالطه. دونك مش نحاول نركز خاصه على البلونجي كون فو لا فوي ايسي في عمق البحار، يعني كانت بالنسبه لي يعني تجربه فريده، تجربه هزتني ل 2243 متر تحت سطح البحر. دونك نحاول باش نحكي لكم عليها لاني شفت فيها برشا حوايج ما كنتش نتوقعهم، حوايج غريبه. وزاد كيف جالطه كانت معرفتي بها في البدايه من اول في التاز دو تروزيام سيكل كما قال سيد احمد، وكانت هي موضوع يعني الدكتوراه دو تروزيام سيكل نتاعي، وخلتني زاد كيف يعني خلتني نعيش احداث اللي هي زاد كيف مهمه جدا. في البدايه قبل ما نبداو الحكايه حبيت نوضح، لانه قال سيد احمد زاد كيف فما ناس ما يعرفوش جالطه. حبيت نعطي بعض الخاصيات للجزيره هذه. هي جزيره توقع في الشمال الغربي ولارج دي كوت نور تونيزيان، على بعد تقريبا 50 كيلومتر من طبرقه. يعني ça m'est arrivé par beau temps de voir l'île de la Galite depuis Tbarka. Donc, 2 ou 3 fois. Donc, quand il fait beau, on arrive à la voir. Mais ce qui est impressionnant aussi, c'est que surtout la première fois, où on a machine لتباركا, c'était un jour de brume. معناتها فما غبار. وقعدنا مشينا قرابة 4 سوايع وخرجنا من بنزرت بالطبع. وين قريب نخطوا للجالطة ونفوي ريان، et d'un seul coup نشوفوا جزيرة جالطة. جزيرة جالطة اللي ظهرت لنا كوم ان روشي دون لو كما يقولوها. وتشوفوا يعني الروليف نتاعها تري فور، اللي دان سول كو تلقى روحك هكا قدام جبل في البحر. سيتي فريمون كيك شوز ديكسترا اوردينير. من الناحيه العلميه فيل دو لا غاليت سيتي ان انيغم، يعني ما يعرفوهاش برشا الناس، ما خدموش عليها برشا. on ne sait pas d'où elle vient ni comment elle s'est formée. Donc on se posait énormément de questions sur cette île-là. والشيء اللي خلى لربما بالنسبه لي انا ان تيران فيرج اكسبلوتي، وخلاني اني نتعلق بها ونمشي لابعد الحدود في دراستها.
جزيرة جالتا كما تشوفوا هنا في الصورة طولها تقريبا 5 كيلومتر من هنا من الطرف للطرف، والعرض نتاعها 2 كيلومتر ودمي دون سا بلي غروند لارجور لنا، والمساحة ابوبري 8 كيلومتر كاري. داكوغ. بالنسبة لي بوان كولمينون هما de Boutsan, ici, là où il y a un sémaphore, فما بانية لنا الفوق يعني مرصد لربما نشوفوا يراقبوا منه من بعيد à 400 mètres d'altitude. D'ailleurs, quand on va n'importe où, on est obligé de passer par, on prend ce sentier-là, puis on contourne, on prend ce sentier-là, on a pour aller, on est obligé de passer par le sommet pour aller vers de l'autre côté de l'île. Comme vous voyez ici, l'accès est un peu difficile. Les falaises sont le relief est très escarpé. وما فماش des plages, vous l'avez remarqué, il y a à peine une petite plage ici, mais sinon là, on tombe directement dans l'eau. Là, au niveau de la pointe de la Madone, par exemple, نمشيو بالزودياك ولا avec un petit bateau نركبوا لنا pour voir un peu les choses. ساعات نهبطوا pour aller خاطر j'ai écarté cette عملت الخريطة نتاعها وجيتي obligé d'aller dans plusieurs endroits وبالتالي ما كانتش سهلة يعني الواحد يتنقل في الجزيرة هذه. على كل دونك هنا le sémaphore il est à 400 mètres d'altitude le pic de la garde, la deuxième pointe, c'est à 301 mètres d'altitude. Quand on est là, on voit le fond, on voit la mer sous nos pieds. Et qui m'a dit que sémaphore, là, une petite construction. Apparemment, c'est une maison de corsaires. يعني تعرف الجزر الصقلية وجالتا وسيسيليا كلهم كانوا جزر يعني تاع البحر الابيض المتوسط كانوا قراصنه يعني يترصدوا فيها البواخر ويترصدوا فيها الناس يعني فيها حكايات كبيره. Bien sûr, l'île principale اللي وريتها لكم elle se prolonge vers le nord-est et vers le sud-est par des îlots. هنا les îles des chiens 3 جزر الكلاب 1 2 3 vu à partir de la pointe de Sirat. هنا الطلبه هذونا بعدين تشوفوا اللي حكيتكم عليها الحكايه هذه لان هزيت الطلبه الغادي وعملنا ان كونتير. Alors vers le sud-ouest, c'est malheureusement c'est une photo contre-jour. On voit à peine le Galitan ici et la Fauchelle. Ce sont 2 îlots aussi qui se situent vers le sud-ouest, الناحية الجنوبي والغربي. Ça c'est l'unité de la marine. Le Galitan هذايا فيه un phare وفما une personne qui est tout le temps là. صدقني وقت اللي يجي لنا الجزيرة جالتا وكأنه إنسان عمل ان لون فواياج معناتها عايش هنا متغرب وحده. C'est l'unité de la marine qui vient servir les marins et la garde nationale ici, qui sont en permanence à l'île. Et ils vont aussi apporter du vivre à ce monsieur-là qui surveille le phare et qui entretient le phare. Il faut le faire, vivre en solitude dans un îlot comme ça, c'est pas quelque chose d'évident. Déjà الناس اللي عايشين في جالتا لهنا يحكيوا لي قابلتهم الناس نقول الناس معناتها الجيش والحرس فما انا ادجودون شيف ظهر لي ودو سولدا وفما لا غارد ناسيونال واحد من الحرس الوطني ومعاه ان adjoint ولور فامي. دونك سي تو سكيا في الصيف فما كوميونيكاسيون الناس تمشي وكل ولي بيشور ان بارتيكولير. مي في الشتاء باغ اكزومبل اللي يقعدوا بالشهرين 3 مساكن و4 و5 ما يشوفوا حتى واحد. دونك الصغيرات عايشين في عزله صغارهم وهم عايشين في عزله. فما نوع من سي اون في ابار سي لا في دي انسولار سي اون في دي انسولار مي كل جزر يعني ان بو بارتيكولير. Hachilou, donc une petite présentation sur l'île. Je ne sais pas si vous voulez, comme à la pointe de la Madone, pointe de Mistral, pointe de Siroc, pointe des Chiens, le sémaphore. Bon, le port, il a été construit il n'y a pas longtemps, où jette عاصفة كبيرة وكسرته d'ailleurs. فما un bateau là, sur le bord
وقت اللي جات عاصفه كبيره زاد كيف طيشته على الجزيره. دونك ما هيش تو هنا لا مير اي كالم، مي كون لا مير مونت سي كيلكو شوز ديكستراوردينير. فوالا. به هذه دونك كيلكو زيليمون سي لي دو لا غاليت. تو باش نجيو للحكايه نتاعي انا مع جالتا. دونك مون هيستوار افيك لا غاليت ا كومونسي ا باريس، نبدا بالصدف. اي سيتي او ديبي دي زاني 80 بعد ما كملت الدي او، دخلت ديريكتومون اون تيز وكملت الدي او. دونك جات الباترون نتاعي mon directeur de thèse, où elle m'a proposé de faire une thèse sur les roches intrusives miocènes de la Galice, الأحجار البركانية لجزيرة جالتا. Alors, j'ai commencé par regarder les lames au microscope. Donc ça, ce sont des lames, des roches de la Galice. اللي عطاتهم لي donc باش شفتهم. À première vue, عجبوني برشا. Ce sont des roches extraordinaires, hein, qui ne sont pas simples. تو ممكن تعرفوا اللي معقدين برشا، والدراسة نتاعهم يعني في الآخر وصلتني لحالة معينة. على كل je n'avais pas le choix خاطر je voulais faire un sujet tunisien، ما نحبش ناخذ sujet آخر. Je voulais faire un sujet dans la minéralogie, pétrologie, géochimie des roches volcaniques et magmatiques. Donc, اللي هما نتاع جالتا هي سبيسياليتي براتيكمون ماهيش موجودة في تونس. دونك ولكن لونسينيمون نتاعها يتقرا. حبيت أنا ننفرد بالاختصاص هذايا، واختصاص أعجبني ووصلت فيه حياتي كاملة. Donc, j'ai accepté, hein, je n'avais pas le choix parce qu'il n'y a pas d'autres sujets, maintenant d'autres sujets. J'ai accepté, j'ai commencé à travailler ce sujet-là. Alors, بالنسبة للفاسيات، بالنسبة للأحجار هذونا، هذا c'est un granit ou un microgranit. Il est là, tout ce qui est en rouge ici, puis ce qu'on appelle la pointe des chiens. Donc, toute cette pointe-là, elle est formée par des microgranites. Là, tout ce qui est en gris, hein, c'est aussi, bon, je me dis microgranite, لكن بالنسبة للناس géologues spécialistes, خلينا نقولوا c'est une microgranodiorite à hyperstane, un peu différente de celle-ci. Donc là, au pic de la Garde. Là, tout ce qui est en vert, c'est un troisième type de roche, hein, qu'on appelle des microgranodiorites à orthopyroxène et clinopyroxène. Bien sûr, جزر الكلاب, les îles des chiens, عندهم la même composition, ou la fauchelle, le galiton, زاد كيف surtout le galiton, عنده نفس التركيبة نتاع البيت دي فوكون هذه ولا qu'on appelle le bout de somme de cette région-là. Bon, هذا ce sont des roches sédimentaires اللي هما un peu différents. Bien sûr, l'étude هذه donc consistait à faire l'étude minéralogique, pétrographique, qui m'appelle de l'île, hein, une étude détaillée, hein, de ces roches-là. Ou بعدين j'étais obligé de comparer ces roches de la Galite avec ceux de Kabylie, hein, les موجودين dans le massif de l'Eldoug en particulier, في le nord-est algérien. Où j'ai comparé aussi les roches de la Galite par rapport à ce qu'on appelle هنا جزر les îles éoliennes قدام الكالابر بيلوريتان, c'est-à-dire le sud de l'Italie ou le nord de la Sicile. Donc point de comparaison هذونا تنشوفوا بعدين عطاو يعني un plus pour comprendre un petit peu la géologie de toute la région. Donc هذوما هما les îles éoliennes qui se situent au nord de la Sicile et à côté de la Calabre et les monts Pelorita. Là, c'est le volcan Etna, mais c'est autre chose. La même chose quand les roches de Kifli fait une comparaison des roches de la Galite avec les roches qui se trouvent dans les zones méridionales. Celle-ci, le Dibel Andria, de Kifli fait برشا أحجار بركانية اللي هي تقريبا من نفس النوعية نتاع جزيرة جالتا. وحبيت باش نقارن يعني les roches de la Galite pour essayer de les mettre en place par rapport à tout ce contexte-là. Voilà, donc نجم نقول أول مرة يوقع يعني une étude détaillée sur l'île de la Galite
concernant surtout les roches volcaniques de cette île-là. Et ça, c'est ma thèse de troisième cycle que j'ai soutenue à Paris en 1984. Alors, le problème, c'est que l'étude, il faut dire que j'ai travaillé dur. J'ai travaillé jour et nuit, les jours de Noël, les jours de fête, pendant les vacances. J'essaie d'en profiter au maximum. J'étais très acharné par ces séances-là et je voulais aller très loin. Dans les années 80, il y avait les théories de la géodynamique, la tectonique des plaques, donc كانوا محاضرات des grands professeurs كنت نحضر لهم غاديكا وكان ثاني عندي غرام كبير بالعلوم هذه. Le problème, c'est que بعد ما كملت, mon directeur de thèse m'a énormément encouragé, il m'a énormément supporté, bien encadré. وسبحان الله وقت اللي كملت tout ce qui est analytique و tout ce qui est يعني pratique ودخلت في الانتربريتاسيون et la synthèse وقعت مشكلة. المشكلة هو أنه on n'a pas la même vision concernant l'interprétation des roches de la Galie. كانت الأستاذة متاعي تشوف أنه les roches de la Galie comme les roches des ondes méridionales عندهم خاصية وأنا كنت نشوف أنهم les roches هذونا عندهم خاصية أخرى و bien sûr معنى آخر qui est complètement différent de ma plateforme. Et هي زاد كيف on l'appelait Margaret Thatcher, يعني كانت امرأة يعني كاسحة صعيبة وعندها يعني إمكانيات كبيرة علمية. كانت ديريكتور لابوراتوار في السي ان ار اس في السنتر دو ريشيرش فرونسي وكانت هي ديريكتور دو ديبارتمون في باريس 6 وكانت يعني عندها ما تقول. دونك هكا الشيء اللي شدت صحيح في المبدا نتاعها وانا زاد دو مون كوتي جو ني با فولو سيدي لاني تاز دو توازيام سيكل نقول كتبتها بدمي يعني عشت ضحيت عليها برشا يعني مشيت جو نافي ني بورس مشيت في جيبي 60 دينار باش نحب نعمل تاز دو توازيام سيكل سي با باسكو ما عنديش فلوس لكن باسكو à l'époque j'étais normalien ou à l'époque il fallait avoir le sursis militaire pour pouvoir aller يعني pour de voyager و normalement les normaliens يمشيو يقريو ديريكتمون وانا جات التسميه نتاعي في قبصه لكن malheureusement heureusement j'étais déjà parti لباريس عملت المستحيل باش مشيت لغاديكا وباش نكمل نقرا. D'ailleurs, je n'ai pas resté longtemps, عملت le DEA في عام وعملت الثيز en 2 ans et demi, à peine 3, même pas 3 ans. يعني en tout et pour tout قعدت 3 سنين ونص و3 سنين ونص هذونا براتيكمون على في ما روحتش حتى نهار لتونس. قعدت 3 سنين ونص غاديكايا نخدم غير دنوي خدمت في لي فوندونج خدمت لا بانتور. دونك جي في بوكو دو بولو دو بيتي بولو باش نجم نعيش. الوالد الله يرحمه كان يبعث لي الفلوس باش كيف نجم نعيش. كانت لوبجيكتيف نتاعي هو فار لا تيز اي بيان سور رونتري ان تونيزي. Donc, je n'étais pas prêt à céder. Et puis, à un moment donné, la tension j'ai même menacé d'abandonner, de laisser tomber la thèse. زملائي صحيباتي كانوا فرانسيس يحبوني وكانوا يمسوتني وكانوا يعني فريمون شادين لي اكتافي. لكن ما نعرفش شكون وصل له الكلام وقت اللي وصل له الكلام اللي انا جا لي ابوندوني جاتني ديريكتومون البيرو قالت لي سي جامي فوز ابوندوني جو فوز اون فودري افي. معناتها لو كان تبطل نقعد نسالها لك حياتي كامله. Bon, ce conflit a duré quand même, il a duré presque 6 mois. D'ailleurs, حبت هي تتخلص مني le plus tôt possible لأن العقلية قبل كان j'étais étonné quand je voyais à l'époque dans les années 80 il y avait beaucoup d'Algériens, beaucoup de Tunisiens, beaucoup d'émigrés qui viennent faire leur thèse en France. بعد يكملوا ياخذوا الدبلوم نتاعهم يروحوا كهرباء السيار ويسون تو كونتون. أنا فقت باللعبة لأنه ça m'est arrivé de voir d'assister à des soutenances de thèse وين la personne concernée اللي عنده الثيز الالجيريان ولا التونيزيان ولا غيره il exposait عرفت ومن بعد ان ديبا
terrible, terrible entre les membres du jury. واللي يبدا التجار مسكين مباهب سامحوني في الكلمه مش فاهم على شنو يحكيو يتكلموا يعني فما عمق في الخدمه اللي خدمها هو وفي الاخر دونك ياخذ التاج نتاعو ويروح انا جي با فولي كو جو سوا اون فيكتيم من النوع هذايا لانه مش يخسر علينا هما كيما شفتوا الساعه يخسر عليك بيرو كرسي وكيف لي زاناليز بارمي لي زوتر اناليز وهو ماشي في الجرب دونك انا ما حبيتش نمشي في المسار هذايا وشديد صحيح وجي فولي ميريتي ان بتي بو ما تيز اي افوار ان بتي بو او موان كيلكو شوز qui se rapporte à ce que à mes sacrifices فهمتني دونك صعدت الواحد ومشيت جي في دو غران بروفيسور سواء في اللابو ولا في الميزيوم دو ليستوار ناتوريل في جنبنا مش بعيد ياسر مسيو صوفياس مسيو فونتناي دونك بوكو دو بروفيسور واللي يجي يشوف الميكروسكوب يشوف لي لا جو ديسكوت افيك لوي يقول لي vous avez raison mais راهو الانتيري نتاعك سي فوتر باترون معناتها يلزمك تكون واقعي فينالمون عرفت بون 6 mois c'était long في الاخر je ne sais pas pourquoi يعني comment faire يعني pour s'arrêter avec cette histoire بس نوقف الحكايه هذه لربما ممكن كما قلت لفات دو فولوار رونتري او بيي يعني تعبت ونحب تعبت ريالمون ونحب ندخل لبلادي ممكن الشيء هو اللي خلاني اني نقبل في الاخر لا سوتونس ايش معناتها نقبل لا سوتونس معناتها l'interprétation sur 70 pages que j'ai donné رجعت لي une vingtaine de pages juste là où on est d'accord الحوايج اللي احنا متفاهمين فيها الحوايج الاخرين اللي انا تجرأت يعني وحبيت نحكي فيهم ما نحاتهم يعني هي الديريكتور هي اللي تحكم دونك ابري تو قلت مازال قدامي الوقت وان شاء الله توا نحاول باش جيسي دو مراترابي دونك كيما قلت لكم 3 ans et demi de travail jour et nuit نوصل ناخذ الديرني مترو مني باش نرجع للدار sans arrêt ما فهمش pas de vacances ما عنديش بورس je suis pas rentré au pays il faut dire j'ai eu des moments difficiles c'était surtout في الشتاء صعب حسيت je passe alors توا هذه الفاز لا بروميير فاز في باريس ومن هنا ظهر لي ركبت لي لو غران de la Galite c'est là où j'ai commencé à aimer la Galite où j'avais qu'une hâte c'est d'aller sur l'île معناتها نستنى بدقيقه ودرجه وقتاش اني نمشي للجزيره هذه ونشوفها ونشوف لي راش هذونا خاطر ابروبو هي اللي مشات عملت اون ولا دو ميسيون à travers les colons قبل des gens qui habitaient Radicaire وجابت لي زيشانتيون عملت اون بيت ميسيون وقعدوا لها حتى واحد ما حب يخدمهم يعني لي فرونسي دونك هي كانت تستنى فيا اون كيلكو سورت وقت جات الفرصه وهي نقزت على الفرصه وعطتني باش نخدم على لي روش هذونا Alors, bien sûr, دخلت لتونس en 84. En octobre 84, j'ai intégré l'UNIS en tant qu'assistant. Et puis, بديت عملت ويتات وسويقات ومطلب للوزارة الدفاع عن طريق وزارة التعليم العالي. J'ai réussi à avoir, après 2 ou 3 mois d'attente, d'avoir une autorisation d'aller à la Galite. Et bien sûr, c'est la Marine nationale qui nous a transportés, أنا و3 زملاء ولا 4 زملاء مشينا لجالتا. Donc, donc une petite histoire, on avait un Français parmi nous, مسكين كان عنده المال de mer ويخاف، donc جا لنا في جنب البط وركش كما يقول المثل، على طول الثنية مسكين هو في بلاصتو، قبل وصلنا غاديكا شطر وهو بلون إلي بلون، شطر الوجه هذايا أحمر وشطر الوجه الآخر أبيض، tellement il a pris un coup de soleil d'un côté mais pas de l'autre. Alors, en 1987, 86, 87, voilà, l'année suivante, donc, وقت اللي مشينا لجالتا وشفتها وكل قلت pourquoi pas faire un concert, عرفت. Donc, j'ai amené les étudiants sur l'île
Bien sûr, j'ai fait la démarche, c'est la marine nationale qui nous a transportés. Euh, هنا جد كيف عندنا étudiants malgré toutes les mesures qu'on a pris معناتها خدينا الاحتياطات الكامله باش انه نعديو اسبوع لانه غادي اون فوا سير ليل سي تري ديفيسيل ما عادش لا فما العطار لا فما والو كما يقول. Donc, il fallait tout acheter, il fallait tout prévenir. Donc, pendant 2 mois ou 3 mois, les étudiants en équipe, ils ont essayé de marquer tout ce dont on avait besoin, ou avec un programme, خاطر تعدي جمعة في جالتا مش سهل حسيب. Le seul problème qu'on a eu, c'est que, enfin, deux problèmes. On a eu le premier problème, c'est qu'un parmi les étudiants, c'est qu'on عنده زويد ظهر لي دونك وقت اللي مشينا في الترافيرسي خذاه هو دوم وصلنا غاديكا il ne pouvait pas rester مرض بكذا بكذا دونك رصدنا في الليل شو اسمه الكوماندون هو مش كوماندون ظهر لي الكابيتان اللي حس ما كان من الجيش يهز البوست راديو نتاعو ويطلع لفوق الجبل باش يطلب تونس باش يبعثوا له اليونيتي غدوه الصباح الحق ما قصروش على بروميير اور جاو وهزوه ورجعوا به لتونس. كيف حتى اخرى صارت لنا انه الطلبه ما عادش مع البروموسيون هذه ولا البروموسيون اللي بعدها واحنا راجعين من العشيه في اون تورني نو مازال واحنا راجعين العشيه اون فيزي اون تورني حبوا ياخذوا اون راكورسي ويا بوكو دو ماكي ساعات يوصل حتى يغطي عرفت اون برونون اون راكورسي دخلوا في الماكي هذا شوك وكل ما ينجموش يتعداو دونك احنا بقينا فوق بحث السيمافور في السومي نستناو فيهم والشمس مستغرب دونك فريمون جي بور بور لانه ما نعرفش عليهم ضربوا طاحوا فاسيلمون لا بونت اللي تري فورت ينجم فاسيلمون يزلق يطيح يجي لوطا دونك اون افي بور نيابه ربي كما يقولوها اللي ابخي ان سارتان طون قبل ما تظلم الدنيا وهم ظهروا من خرجوا من هكا المكي وشفناهم ووصلنا حسيب دونك هذه كوم اكسبيريونس باساجير. Alors, la même année, en 1987, j'ai fait une mission qu'on appelait MATS 87, c'est Mars Team South, MATS 87 en 87, en Méditerranée occidentale, c'est-à-dire بين جالتا وسردينيا في شمال جالتا. à bord du bateau هذا qu'on appelle le بانوك والخدمه نتاعنا كانت essentiellement تخطيط واعماق معناتها campagne de profil sismique ou mesure de la bathymétrie et de la profondeur. Alors, bien sûr, ce projet-là, ثلاثة دول مشاركة فيه وثلاث universités, l'université de Grenoble من فرنسا, l'université de Parma ظهر لي معها بولونيا زاد كيف من إيطاليا, وانا الوحيد من تونس l'université de Sfax. Donc ça c'était une escale عملناه خاطر بقينا جمعة اسبوع كامل on faisait ce travail là et quand on s'est rapproché de la Galice كنا عملنا escale de quelques heures. Alors l'année suivante en 1988 avec le même bateau en 88 voilà j'ai fait un deuxième camp de terre ولا من quelque chose de régulier مدرج في البرنامج نتاع الطلبه. alors كما العاده وصلنا الصباح لبنزرت مشينا للكازيرن وخذينا الباتو وقصدنا ربي donc on a pris la mer. La mer était un peu agitée d'ailleurs شطار الطلبه ولا اكثر ils ont eu le mal de mer ومشاو رقدوا وكهو. دونك واحد قعدت انا ومسيو ديلتي بروفيسور جون ديلتي مشى معايا وفي استاذ شكري يعيش مدام كريستين لافيرن زاد ظهر لي دونك اون ايتي 3 ولا 4 enseignants et on allait vers la Galice et au bout à mi-chemin à peu près après 2 heures ou 3 heures de navigation تشوف l'unité de la marine ربروا الشمال مرجع مشيت حكيت مع الكوموندون قلت له كيس كي سباس قال لي راهو ما نجموش on peut pas vous débarquer ما نجموش نهبطوكم لانه البحر قوي برشا عرفت تقف اليونيتي لهنا ويهبطونا بالزودياك للبورت الصغير اليونيتي ما تمشيش حتى الفوق ما نجمش تدخل لانه البحر قوي برشا.
الوغ قلت له كيفاش احنا تو يعني الماكله نتاعنا كل اي n'a pas voulu comprendre بالنسبه اللي هو سي ان اوردر معناتها مراجعين دبر راسك عرفت. قلت له ما تنجمش تهبطنا دي كوتي نور خاطر الريح جاي من الجنوب الشرقي دونك الكوتي نور تبدا ابريتي يديسكوت با فهمت. رجعنا للبنزرت وهبطنا الحوايج نتاعنا يفو دير راهو اللحم والخبز والغله وتو سكون افي بوزوان بور اون سيمان موجودين غاديك. كراه بيان سور جاو خلاونا ورجعوا للساقس اون افي با دو فواتور سيتي فريمون لا غالير فهمت. وما اكثر من هكايا للطلبه مساكن يقعدوا يحضروا يستناو بالشهرين وثلاثه باش يمشيو وزاره يعدي اسبوع وتعملوا كونت تيران غاديكايا و سور ان تيران magmatique et volcanique. Donc, c'est un grand plaisir. ودا سول كو سي لا دوش فرواد معناتها وقعدت لهم كيف الصدمه. بون انا ما زادتني حماس الحق وكل مره وين ثم امكانيه باش اني نعاون الطلبه ونمشي به لابعد الحدود من ناحيه التكوين ومن ناحيه يعني المعلومه جو نيزيت با. دونك قلت لهم سي جو في اوترومون انتم تجيبونا كوم بريفو نهار الاحد قال لي نجيبوك. قلت له واذا كان الطقس تحسن ديسي دو ولا تروا جور نجيبوش شدونا قال لي لا. دونك يافي ريان افير بوندون لي دو جور هذوك عملنا تليفون بيان سور للساقط باش يبعثوا لنا الكراهب ولينا نجموا نتنقلوا. قعدنا في الميزون جون بداتوا في الميزون جون نتعشاو في الفاكولتي دي سيونس دو ديزيرت à l'époque je pense pas je sais que je pense que c'était l'école normale ولا الفاكولتي سيونس ما نعرفش حسيلو. دونك انا غاليري وكانت يعني لوبسيسيون تاعنا هو الميتيو طول الوقت نص النهار في الليل كل مره وين فما نشره جويه نمشيو نسمعوا نشره جويه على امل انه الطقس يتحسن. اون افي تحسن الطقس شويه من تروزيام جور ومشيت انا البور دو بيس خاطر سبقني واني مشيت مع لي بيشور هذونا الجالبه فهمت مع صحابي. دونك مشينا لنا نفكر وقتها بعد عيد الكبير خاطر هزينا معنا الفلاير كوم مويان دو سيرفي اي نعرف البحاره هذونا اقترحت عليه قال لي با بروبليم تفضل نجمو نمشيو. دونك ركبوا الطلبه وركبنا الماتيريال و اي وقت اللي جينا خارجين صراحه ما حبيتش ناخذ الريسك مش ما حبيتش ناخذ الريسك مي قلت خلينا نمشي كمان نعلن الصوره. دونك مشينا للبيشوري يعني المارشون هذيك وعلمناه قال لي لا يا ولدي هذيك باتو بيش ماهيش بور لو ترونسبور دو باساجي دونك فو نافي با الدروا باش انكم تاخذوها. با كيستيون مشينا للغارد ناسيونال نفس الكلام مشينا المنطقه رئيس المنطقه نفس الكلام الولايه معناتها الراجل مسكين الرئيس نتاع البطو هو اللي يهز فيا من بلاصه لبلاصه عرفت. هو اللي مسكين يحب يهزني ولد عم عبد الجليل هذايا وبعدين نحكي وليه ولكن في الاخر ما صار شيء. دونك ني بوفي با ايماجيني وقت رجعت انا لهنا للبطو وشافوني لي زيتيديون اللي قاعدين ركبوا دبشهم والكل وقاعدين يستناو فيا وقتها شافوني يعني اون ديسيبسيون انورم معناتها كيما قلت لك اون دوش فرواد. ما نخبيش عليكم غصرتني العبره وبكيت من القهر نتاع الاداره التونسيه وقت اللي تلقى وقت اللي تقمع يعني لي انيشياتيف نتاع شباب. بون جون دلتي il était à côté il m'a calmé قال لي نو فرحات ساري وكهو والله غالب مشكلته احنا هكاك. وجاء عم عبد الجليل الرحموني من منزل عبد الرحمن السيد هذا اللي تراو فيه فريمون انسان كانوا حي الله يطول في عمره كانوا توفى الله يرحمه لكن انسان عظيم جدا جدا جدا. عم عبد الجليل عنده البطو نتاعو وعنده البطو نتاع ولده هذا اللي كنا نشوفوا فيه هذا. وقت اللي وصل له شاف قال اش فما قالوا له راه الحكايه هكا وهكا وهكا. جاني قال لي ولدي وراس ولدي لما تمشي. قلت له يا عم عبد الجليل ما يشكيت قال لي وراس ولدي الا ما تمشي مش مشكله. قال لي ما احناش اول مره نمشي ونحن
Et bien, imaginez ce qu'a fait cette personne. Saïd Hadaer, Moussa عمل 17 assurances ou une assurance pour 17 personnes qu'on était احنا 17 واحد عمل لنا كل واحد assurance عملنا assurance لينا نحن رغم اللي هو بارازار عنده 17 مرام بيشور وعنده assurance pour les 17 مرام بيشور قالوا له لا كل واحده في بلاصتها هذوك دي بيشور وهذونا دي باساجي مشى طلبوا عليه باش يعمل فيزيت تكنيك للباطو نتاعو هز الفيزيت تكنيك لان مش الباترون elle va passer d'un cadre يعني كوميرسيال ولا اغريكول ولا نسميوه vers un cadre يعني سيفيل يهز لي باساجي دونك عمل فيزيت عمل لاسيرونس وزاد كيف عنده ناس في رقبته خرج لي قال لي شوف يا ولدي تو عشيه ما يصير شيء لكن غدوه الصباح بحول الله في الفجر نلقاك هنا ونمشيو بارك الله فيك بارك الله فيك صرح ليلتها عمل صرحه خدم جماعتي كما العاده في دوائر بن زرب رجعوا غدوه الصباح احنا زاد كيف على بروميير الطقس تحسن شويه كنا متواجدين عبينا الحوايج نتاعنا وهزنا الجربه هذه الباطو نتاعو ايماجيني السيد qui nous a déposé خسر تقريبا طرنطة مازوت مينيموم اي الى rebroussé chemin عم عبد الجليل خلصك راني ليكول هي اللي تخلص راهو عندنا فلوس راهو كذا قال لي وراس ولدي ما يوصلني حتى فرنك لاني وهذه هاكم اولادي والدنيا هذه ثانيه وبريتو راهو اذا كان رزقكم ربي باش تموتوا راكم تموتوا على فلوكتي ولا على اي فلوكه واذا كان الواحد ديما خايف راهم يصير حتى شيء معناتها بالنسبه لي انا الشخص هذاك عظيم جدا هو انسان يعني بحار سامبل لكن الموقف نتاعو والرجوليه نتاعو والجاست اللي عملها معنا انا بالنسبه لي انا ما تتصفش معناتها صدقني توا نحكي لكم والمشاعر اللي تهز فيه يعني من مشاعر اخرى رجعتوني توا سنين 86 رجعتوني عاشوا 30 سنه التالي bon au passage هنا c'est quelques maisons qui existent dans le village حسيلو نهار الأحد رجعونا لمارين جات مدينة لمارين رجعونا وحبينا نعملوا ان جيست يعني للسيد هذايا دونك كيما شفتوا التصويره هذه عنده تصويره هذه كبرتها عملتها تقريبا 50 sur 50 وتصور اخرين خديتهم له وعملت له انا البوم فوتو وتصور كبار وهزينا له يعني دي جاتو هزينا له برشا حوايج هزيت اون فواتور ومشينا لدارو سامحني مشينا لدارو على اساس باش نعطيو الكادو هذاك زدنا حصلنا دخلنا للدار وقال ما انتم خارجين كان ما يا عم يهديك راك جيت يعني سابقه راك عملت معنا الخير الكل قال شيء با كيستيون تقعدوا كان طفل هكي فوالا سا سيتي ليستوار نتاع عام عبد الجليل l'année suivante en 1988 عملنا une deuxième mission de ماتش 88 هذه بيان سور قدام جاتا ديما كيف بين جاتا وسردينيا لكن المره هذه سيدي دراجاج نهبطوا ان بتي فيلي والفيلي هذيك elle essaie de ramasser tous les échantillons qui sont sur le fond نسي de regarder نشوفوا الحجر هذاك ونعملوا الدراسه نتاعو دونك j'ai déjà même fait aussi un projet de fin d'études sur les roches هذونا وعملت انا كيف plusieurs études là-dessus. الميسيون الثالثه سيتي en 89 الميسيون الثالثه خرجنا من هنا il faut dire 89 هذا ça me rappelle une chose c'était l'année de mon mariage ou juste la veille هي عندي j'avais le choix entre يا اني نمشي في البط ونعمل الميسيون هذه ولا نمشي نطلب يد مرتي من عند بوها Asilo. Donc, la mission, j'ai choisi la science et j'ai reporté le wahd. On a fait une mission, un profil sismique, longue écoute, qui s'appelle à 80 litres, تقريبا من هنا حتى لهنا من Méditerranée occidentale jusqu'à la Méditerranée orientale sur plusieurs centaines de kilomètres. Où le profil était très intéressant, بالنسبة les gens connaissent la géologie.
il met en opposition deux domaines, un domaine en extension vers le nord, ici, c'est la mer pyrénéenne, اللي هو bassin قاعد يتحل, contre un domaine هذايا en compression اللي هو جبلي اللي هو البرونسمون تاع تونس وجبال تونس الشمالية وسردينيا. دونك مفيد جدا لأنه البروفيل هذايا تقريبا عنده نفس الصفة من البروفيل هذايا اللي يتعدى على الكالابر ويتعدى على الميرتيرين. دونك فينالمون كانت هنا ممكن بالنسبة لي أنا انطلاق فكرة جديدة انه يدير سكون ابل ان باراليليزم، معناتها فما تجانس بين ما يحدث هنا في كالابر في لوريتان وبين ما يحدث في شمال تونس. يعني المنطقه هذه لانه كما تعرفوا في الجيولوجيه با دو فرونتيير، مثلا تونس ايطاليا الجزائر كذا، الجيولوجي ما تعرفش فرونتيير. معناتها انه tout ce qui est géologique ici est pratiquement influencé par ce qui se passe là et vice versa. Bon, هذا كان واضح برشا المنطقة هذه لأني منطقة سيسميك معناتها فيها زلازل كبيرة، والموديل الجيولوجيك نتاعها معروف بالكدا بالكدا. دونك اللي مش مفهوم هو شمال تونس لأنه مش مدروس برشا اللي كيف. دونك أنا مشيت لإيطاليا باش نفهم اللي صاير في تونس. دونك قاعد قلت لكم البروفيل هذا تري امبورطون، منه هو لربما خرجت الفكره نتاع l'interprétation de la géologie de la Tunisie et du nord de la Tunisie en particulier. Bien sûr l'émission هذونا عطاونا فكره على الفون marin. Par exemple la mer Méditerranéenne c'est pas une mer, hein, c'est un petit océan العمق نتاعو 2800 متر، وهذا كانال دو سارديني اللي خدمنا عليه العمق نتاعو 2500 متر. دونك هنا نشوفوا لي ريزولتا دو لا دي ميسيون كون افي فات. مكنتني باش نعمل الدياغرام هذه وتشوف باغ اكزومبل كي نخرجوا من سردينيا لهنا وهابطين كانال دو سارديني لهنا، نوروا كيما الدروج، عرفت بين تخلط الكانال دو سارديني اي سي quelque chose d'assez brutal معناتها ديريكتومون تهبط، ماهيش كيما في بلايص اخرين تبدا تهبط بشويه بشويه. نفس الشيء بالنسبه لجالطه، هذه شمال تونس في الغرب، وهذه جالطه من جالطه تمشي ديريكت من عمق يعني 10 15 20 متر ماكسيموم، تهبط ديريكتومون ل 2500 متر حتى فما. وهذه ال 2500 متر هي عباره على كون ابل اون جيولوجي اون ليميت، حد بين شمال افريقيا وبين المناطق الاوروبيه. على كل هذه نظره يعني سطحيه للامور العلميه. دونك بعد ما عملنا الميسيون لي زيتود هذونا سيسميك وباتيميتريك خممنا في ميسيون دو بلونجي يعني باش نغطسوا لهنا ونشوفوا لانه وقت عندك امكانيه من انك تشوف تكسيره كيما هكايا، عرفت تخول لك باش انك تعاود تعمل حفره مثلا لنا ولا في تونس وتشوف اش فما لوطه تهبط هنا قدامك، كل شيء قدامك مثلا مقصوصه قصان، عباره كون طرف زبده وقصيته بالسكينه، عرفت يعطيك لي نيفو بروفون اعماق، وانت طالع بشوي بشوي تخلط المناطق السطحيه. دونك البلونجي لهنا سي براتيك اولا، يعني مناطق يعني عندها ميزه وزاد كيف عندها اهميه كبيره باش في اكتشاف لي نيفو اللي موجودين تحت جزيره جالطه، تحت جزيره جالطه. دونك لا ميسيون سيتي اون 94 خرجنا مثلا من الفور دو تولون وهبطنا جينا لتونس، مشينا ديريكتومون الكانال دو سارديني. La mission, on l'appelait Sarsia et Sartusia, c'est-à-dire Sardinia, Siana. وهذه سردينيا تونيزيا سيانا، وهذا l'année 94. دونك لي بلونجي صاروا بالسكوب هذه qu'on appelle سكوب سيانا دو ليفرمير. الديابوزيتيف هذه التصويره نتاعي مقلوبه لانه ليفرمير اون برانسيب ليفرمير هذه مكتوبه بالعكس يعني فيني. Alors
بيان سور السكوب هذه هازه باتو فوق باتو تمشي ومن بعد كي يا تراي يهبطها في البحر ولو باتو ça s'appelle le sirois le bateau s'appelle le sirois de l'IFREMER l'Institut français de recherche en mer بيان سور ديما فيها طلاين وفيها الفرنسيس وفيها انا الوحيد التونسي اللي شارك في الميسيون هذه بون نحاولوا دابور ناخذوا فكره على السكوب هذه السكوب هذه فيها تقريبا 4 متر دو لون sur 2 mètres de large والدخلاني نتاعها سي ان بو كوم اون كوبول اون ديمي سفير 2 متر دو diamètre ابان يعني on est allongé فما هذا الهيبلو لي دو هيبلو واحد السيونتيفيك وواحد النافيغاتور البيلوت اللي كينافيغ السكوب نشوفوا اترافير سا بيان سور ليباسور دو لا كوك يعني الكوك نتاعها في 10 سنتيمتر en acier يعني هنا باش يعطيكم فكره على الضغط اللي يتسلط على السكوب هذه وقتها تهبط الاعماق على اساس انه لا بريسيون دو يعني لا شارج دو سي ان با تو لي 10 متر كل ما تغطس 10 متر البريسيون تقوى ان با دونك فما بالك وقتها توصل 2000 و 2500 متر على كل السكوب هذه تنجم تمشي جوسكا 3500 متر دو بروفوندور با بلوس او دولا تولي كيما حقة طماطم تتغفص ولا كيما حقة الياغورت تتغفص معناتها elle sera complètement écrasée par la pression d'eau. Alors كيفاش تهبط السكوب هذه؟ تهبط افيك لي بوا نتاعها بيان سور ونزيدوها 400 كيلوغرام دو بلون 4 ساك في كل كوان نحطوا ان ساك دو بلون 100 كيلو 100 كيلو وبيان سور شفتوا لهنا تتهز بالشنقال وتتحط اون فوا دون لو تهبط بالشارج هذاك اوكي. المشكل في هنا بالنسبه للناس اللي يحبوا البيئه المشكل في ليميسيون هذونا انه السكوب هذه باش تطلع هي يفو لاشي لي ساك دو بلون وقت اللي نسيبوا على 400 كيلو تولي هي تخف عباره طرف لوح هبطوا للقاع الماء ومن بعد سيبته يطلع بطبيعته دونك ديفيرونس دو دونسيتي تطلع هي بشويه بشويه جوسكا على سيرفاس بيان سور ساعات تقول لي باهي اون كا ديرجونس باش نعملوا اون كا ديرجونس الوقت اون بو لاشي لي باتري يعني هي تمشي للي باتري كنشوفوا فيها موتور وكل on peut vider la cuve de mercure donc فما برشا حوايج qu'on peut s'en débarrasser اللي نتخف بالباهي يقول لي هي تطلع فلاش بيان سور لوبسيرفاسيون كيما قلت لك اون فيرمي على الانتيريور سكر هنا وقت اللي قبل ما نهبطوا يجيو يسكروا علينا بالبال ونقعدوا اون كومبيني اون بار لي دو هيبلو هذونا لي دو فenêtre نشوفوا بهم. Bien sûr, la stabilité dans le bateau, c'est avec le cuve de mercure, c'est lui qui assure la stabilité. La profondeur maximale qui m'a coûté comme c'est 3500 mètres. Alors, les équipements pendant cette secoupe, bien sûr, un moteur électrique, on se déplace dans le fond de l'empalette. Bien sûr, le moteur électrique, il les batteries. On a des projecteurs, نشوفوا كل شيء vraiment يعني خبشة تشوفها on s'approche d'un mur ولا de la roche à 10 سنتيمتر معناتها انوي خير ساعات حتى من التران لان التران تطلع الجبل بينما هذا السكوب تهزك ديريكتومون على سور لا فلورمون الكيف دو ميركور كيما قلت لكم ساسور لا ستابيليتي فما ان برا روبوتيك اللي هي نشوفوها في فيديو اخر البيرمي ليشانتيوناج تخرج كيما الروبو وتهز ليشانتيون وترميه في ساك هنا كيلكو بار محطوط لنا ان اباري فوتو اون كاميرا اون بوسول ان سوندور بعد نحكيو على الديسونت لا بلونجي هنا وقت قريب نوصلوا للفون اذا تعمل بي باش بالسوندور يقيس انه يقول لنا راك قريب توصلوا للفون وقد ما يزيد يقوى الحس قد ما نزيد نقربوا نحن للفون داكوغ لي ساك دو بلون بيان سور ما ننساوش الباتروا نتاعنا على خاطر il faut bien survivre. Alors, l'équipage, c'est 3 personnes seulement, comme هذا البيلوت هذاك الروبا 3 هازو la plongée c'est moi
نشوفوا عملنا 12 plongées كل نهار يهبط un chercheur un scientifique on est tous les deux allongés راقدين ووجهنا في الهيبلو هذاك pour voir l'extérieur وبين ساقينا واحد قاعد على كرسي وداير بيه في النيفو نتاع راسه un appareillage qui le met en communication avec le bateau. Alors, on a fait à peu près 12 plongées. قعدنا 25 jours نحن في الميسيون هذه 25 jours en mer. وقت اللي رجعت j'ai perdu 5 kilos على خاطر عملنا في شهر نوفمبر ديسمبر و c'était la haute mer معناتها البحر قوي برشا والبحر ماهوش البطو ماهوش ستابل دونك سي با ايفيدون. النهار الوحيد اللي ما دخلتش فيه وحسيت بروحي هذا يخص بالبوصه السكوك لانه لا فما لا موجه لا فما والو لا فما فيبراسيون هي كان مش حاسس سي ان نورمال. D'ailleurs, ce qui est spectaculaire, j'ai appris énormément de choses. كي تبدا تهبط السكوب على فكره j'ai peur مش في السكوب نقدر في ميسيون je vais aller en fondeur vers l'inconnu. Je suis le seul arabe على الباتو. donc j'ai صراحه j'ai beaucoup réfléchi بعد الاخر après tout جايب الناس دونك مشيت البلونجي نتاعي عملتها لنا في الفالي سارد لا سنتينال دونك جو سي لا عملت الميسيون تاعي هذه الميسيون تاعي البلونجي نتاعي سي لا. دونك وقت اللي ركبنا في السكوب وبدينا هابطين ديجا ابارتير دو 200 300 متر الدنيا تظلام معناتها تبدا تظلام بشويه بشويه لي ريون سولير نو بينيتر بلو معناتها ما عادش يدخلوا له. بون نقعدوا نبقاو في الظلام نحكيو حتى اللي نخلطوا الفون كيما قلت لكم. كونت اون اريف او فون سور لو فون ولا بريسك تو بروش دو فون نوليو يحطوا لي بروجيكتور دونك يمات لي بروجيكتور et la soucoupe commence à se déplacer. والحق تبارك الله عليه le pilote il est très pratique, il manie d'une façon extraordinaire, il est très sympathique. Donc وانا j'ai regardé, j'ai pris 270 photos تقريبا si mes souvenirs sont bonnes, 2 cassettes vidéo, عرفت j'ai pris تقريبا une quinzaine d'échantillons, on a ramassé. صدقني j'ai passé 9 heures ما حسيتش بالوقت يتعدى. voilà ça c'est un peu le paysage sous-marin عرفت. donc ça c'est les roches magmatiques qui sont très comparables à ce qu'on trouve à la surface au niveau de la granite. هنا l'afficheur bien sûr 16h41 هنا c'est le nord 52 هنا c'est je sais pas si tu as dit 1771 mètres de profondeur yatique, donc une profondeur ou le وقت ou direction كل. donc il fallait je parlais, je ne peux pas écrire mais بعد وقت اللي نطلعوا نعملوا une vision تاع نعاودوا نشوفوا لي كاسات وناخذ دي نوت هيك الوقت وناخذ كل شيء. دونك نوريكم بعدين quelque chose que il faudrait prendre. En tout cas, هنا on est en train d'échantillonner. donc ça c'est le bras وهذا الطرف نتاعها اليد نتاعها. دونك الكماشه تكمش على ليشانتيون ويبدا ويعمل مارشاريير بالسكوب. وقت اللي هي توخر elle essaie d'arracher l'échantillon. c'est pas évident généralement on essaie de trouver des cailloux. bon ساعات نجدوا ما تجيش معانا donc on est obligé باش نتعداو للحاجه الاخرى حتى نلقاو حاجه اللي هي معناتها تكون اسهل في هزانه. ça par exemple oui le plan هذا c'est un plan rectiligne, le plan هذا c'est un plan rectiligne. donc نجم ناخذ لي بلان هذوما بلي بوصال وبعدين عندنا دراسه على الحكايه هذه لان سي لو فليش
qui existe sur les roches magmatiques, hein, grisomicacées. بون مش لازم نحكيو زاد على الامور العلميه. هذا سي لافاز اللي موجود او فون، وهذونا لي جوان تاع. دونك هذايا سكون ابل السوكل اللي ترتكز عليه جزيره جالطا، واللي هو نحن قعدنا الدراسه نتاعنا كانت تحاول باش تعرف تقارن السوكل هذايا اللي ترتكز عليه جالطا بالنسبه للسوكل اللي ترتكز عليه تونس بصفه عامه. Donc, ce qu'on appelle le socle africain et le socle sous la Galite. Est-ce que c'est la même chose? Est-ce que la Galite, c'est une continuité de la Tunisie? Ou est-ce que c'est une île qui vient d'ailleurs? On va dire, voilà. Donc, quelle est l'émission? Durée 2 heures. Donc, nous, Neptune certifiant par la présence de M. Farhat Akhti, ça s'est donné 9 heures. هبطت 10 نتاع الصباح طلعت 7 نتاع العشية. صدقوني عديت 9 سوايع وكأني ما عديتش حتى 4 ساعات، ما تتعدى الوقت من غير ما نشعر. تلمون جيتي اتيري. alors حاجة أخرى حبيت لكم، puisque il n'y a pas de rayons solaires à l'intérieur. Bon, خلينا نكمل نقرا هذه. Donc 9 heures dans la région sud Sardaigne de notre royaume des abysses à bord de la soucoupe plongeante Siana le 25 novembre 1995. Bon, bien sûr, il m'a fait comme 9 heures de durée de la plongée, où la profondeur c'était 2340 mètres, 12 km au وربع ولا أكثر شوية. C'est vraiment un événement. دونك اللي حبيت نقوله هو انه اللي تشوفوه ممكن في لي دوكيومونتير، كل ما هو يعني كوراي، وكل ما هو ضريع، وكل ما هو حشيش وحوت و sur le fond, dans les profondeurs, il n'y a rien de tout ça. والقايل علاش؟ Bon, c'est logique, mais moi, j'y ai pas pensé. Alors, puisqu'il n'y a pas de rayons solaires, il n'y a pas de photosynthèse, il n'y a pas donc de vie végétale, hein, ou s'il n'y a pas de vie végétale, il y a une interruption dans le cycle biologique, donc il n'y a pas d'animaux, mais plus encore, c'est انه الحيوانات لانهم عندهم رواري ما يلزموش هذاك كيف يتحملوا الضغط اللي موجود في الاعماق. لكن quand même j'ai vu sur le fond, je ne sais pas, peut-être à 1700 mètres تقريبا، حصان البحر، ما عرفتش كان تعرفوا واشي ولا لا كروفات، كيفاش وصلت باش اني تعوم غادي الله اعلم، ما نعرفش. على انه on n'a pas vu ni de لا حيوانات ولا حشيش ولا aucune vie. فما كان الصخر وكان بون سيتي مون بليزير، الصخر اي لا بعد. جي دو لا شونس على خاطر فما برشا زملاء اللي هبطوا وما لقاوش يعني حجر، لقاو كان الفاز، كان التراب تراب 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 تراب، ما شافوا شيء. بينما انا لا ميسيون تاعي اللي تي باسيونونت من 2200 متر لين وصلت حتى ل 1200 متر تقريبا، لين وفى الوقت، لين وفى الباتري، لين وفى كل شيء. و moi je prenais les échantillons, je prenais les mesures، وكانت يعني الحق une plongée très très bien réussie. Donc vous voyez ça m'a fait énormément plaisir وقت اللي طلعت وشفت حطوا لي علم تونس. j'étais très très fier، très content من اني شفت علم تونس وعطوني الاعتبار هكايا. لكن في المقابل فرحوا بيا. وهنا عندهم عاده انه كل شخص يهبط بور لا بروميير فوا دون لا سكوب الا ويحتفلوا به، يعملوا البتام نتاعو. دونك يجيبوا البوبال نتاع الزبله ويصبوا عليه. heureusement que j'ai pu prendre une douche par la suite. Mais bon, c'était un peu la fête, c'était sympathique. مش وصل الواحد بقى ساطلين ولا 3 جابوهم كل ما في البوبال جابوا صبوا عليه. Bien, alors, donc comme vous voyez, c'est une masse 87, masse 88, la mission de 89, la plongée de 94.
Donc, plusieurs missions de géologie marine. Bien sûr l'expérience de terrain تاعي في تونس من الجنوب للشمال للوسط من عام 84 للعام 2000 disons واربعة pour ne pas dire plus. Avec mon expérience aussi en France, en Italie, Maroc, l'Algérie, la Mauritanie, le Japon, donc tout ça, avec toute la recherche que j'ai faite, les documents que j'ai lus, etc. Tout ça, donc, m'a permis de réfléchir réellement sur la géologie de la Tunisie et ses environs. المشكل هنا ولا l'idée هو انه الطلاين خدموا في ايطاليا، التوانسه خدموا في تونس، الفرنسيس خدموا في فرنسا، كل واحد خدم في البارتي نتاعو، مي rarement là où il y a un travail de synthèse qui englobe كيما قلت لكم les trois pays لانه il n'y a pas de frontière entre ces pays-là et quand il y a un événement géologique ça touche généralement البلدان هذه الكل. دونك حاولت باش نخدم على الفكره هذه. فودير انه في تونس يا با بوكو دو روش فولكانيك ميزا بار ليل دو لاغاليت، شويه في نفزه وشويه في جديري وكيلكو افلورمون كي نو بيرميت با دو فار اون تيز ديتا. ولربما ممكن هذاك الشيء اللي خلاني اني ما نوخر شويه في التيز ديتا نتاعي. وكانوا يسموني لو بارون بوفر دو لا جيولوجي لاني زملاء كانوا يمشيوا للتيران ويعملوا جيولوجي وانا كنت معاهم، لكن سي با دون ما سبيسياليتي. خدمت مع زميلي برشا جمال والي سي لا جيولوجي ستركتورال، خدمت مع زميلي شكري عيسى في لا سيديمونتولوجي، خدمت مع ساره ومدام نور الدين وساره ابراهيم على الجيوفيزيك، خدمت برشا مع حامد بنزي على الهيدروجيولوجي. دونك هكا اللي خلاني اني نخدم مع برشا زملاء في بوكو دو بروجي ناسيونو وانترناسيونو sur plusieurs thématiques, plusieurs régions اللي خلاني يعني في الاخر الحمد لله يا ربي اعطاني فكره شامله على كل تواضع على الجيولوجيا في تونس. Alors, là, je vais vous montrer aussi quelques photos de terrain que j'ai pris à droite et à gauche. Ça, c'est ce qu'on appelle le volcan Aso في اليابان. Donc, باش خريت التصويره هذه c'était pas évident. Sur le flanc du cratère, il fumait, il y a des gaz qui sortaient, ou le gaz dit donc il fallait attendre le vent il tournait باش انه الغاز يمشي للشيره الاخرى باش نجم نصور التصويره هذه. عرفت هذوما سي سكون ابل لي بيلو لافا، معناتها هذا عمق بحر يعني كروت اوسيانيك، عمق محيط موجود في بارما في ايطاليا، شمال ايطاليا. وهذا زميل اتيديون نتاعي قبل هشام بوهلال، مشيت انا وياه وقت بولينيسيون مع الطلاين في ايطاليا. هذه الصحراء سي لو سوكل لو ووكس لو ويست افريكان كريتون، سي الكراتون ويست افريكان في موريتانيا avec des granitoïdes, des roches volcaniques, ça c'est des roches volcaniques aussi avec de très beaux plis. هذونا سي مناجم الحديد نتاع موريتانيا كيف هنا في تمرة في شمال تونس حشيدو. دونك ça c'est quelques donc photos de terrain de mes missions dans plusieurs régions. Alors donc وقت نكملوا l'émission en mer هذونا. donc avec tout ce que je viens de vous parler, j'ai commencé par rassembler un petit peu les idées petit à petit. le puzzle est monté. donc ناخذ من هنا ومن هنا شويه من وشويه من فهمت. وفي الاخر لقيت روحي avec une doctorat d'état. كيفاش صارت الحكايه؟ الحكايه au fait on m'a invité pour faire ou plutôt j'ai participé dans un petit séminaire et j'ai présenté un petit peu ce que nous avons fait en Méditerranée occidentale اللي كنت نحكي لكم عليه. بعد ما كملت الاكسبوزي الحق في البوز داروا بيا لي سيانتيفيك تونيزيان كلهم لي جيولوج، قال لي خويا علاش تحرمنا انت من لي دوني هذونا، اعطينا نورنا. وبيني وبين روحي قلت الواحد ما يلزموش يموت ويخلي المعلومات هذونا على الاقل يعني يعطيهم يخليهم للتوانسه. ايش لا كيف جات الفكره وبديت اني نوثق، بديت نكتب هكا كل ناخذ فيهم بالبارتي زين في الاخر لقيت روحي عندي 270 باج
avec une thèse d'État. وزاد كيف الحمد لله أنه الثèse d'État هذه que j'ai intitulée Modèle d'évolution structurale et géodynamique à l'extrémité orientale de la chaîne alpine d'Afrique du Nord هي حاولت باش نعطي موديل qui me paraît logique يعني عنده نوع من الواقعية على المنطقة هذه كاملة إيطاليا سيسيليا تونس سردينيا à travers donc l'étude qu'on a fait dans le canal de Sardaigne et par analogie avec ce qui se passe ici, avec ce que les Italiens ont vu là, avec les travaux de Coulon ici, de Kiki dans le bloc Corso-Sardes, donc choix de Kiki en Algérie. Donc j'ai essayé de reconstituer le puzzle. Alhamdoulilah, bon, le modèle, je ne l'ai pas présenté, mais voilà. J'espère que la vidéo puisse vous arriver. Donc voilà, c'est le modèle que je propose. C'est un modèle qui suppose à nous la petite Kabylie, la grande Kabylie, la Galite, la Calabre, les Montpelloritain, le bloc Corso-Sardes, la Sardaigne. هذم كلهم ما عدا لا سيسيل في بلاصتها. هذم كلهم كانوا في جنوب أوروبا. نزيد نوريكم الفيديو هذه ومن بعد نرجع للوحدة. Voilà comment ça s'est passé. وقع حلان ce qu'on appelle le bassin azéro-provençal dans un premier temps وعندنا les preuves. من بعد حلان لا ميديتيرانيان وعندنا زاد كيف les preuves. والحلة هذه وقعت ce qu'on appelle la dérive ولا هجرة البلوك هذونا اللي جايين من جنوب اسبانيا وجنوب اوروبا ce qu'on appelle la marge sud de l'Europe et ils sont venus se bloquer donc جالت اختارت اني يشطوا الشواطئ التونسيه باش اني ترسي بينما كالابر بوليتان وكالابر بوليتان هذوك مشاو لايطاليا و ils ont été bloqués à ce niveau-là كيما les Apennins. Donc la Galite توا ولينا نعرفوها c'est une جايه من الاندلس جايه من اسبانيا دونك c'est un pays c'est une île مهاجره لي كاركتيرستيك نتاعها كلهم مختلفه بالنسبه اللي موجود في اللونشور هنا في تونس دونك الرحله نتاعها هذه دامت تقريبا من 20 مليون سنه 25 مليون دانيه ابوبري سي على فان ديوسان ديبي دي ميوسان إلى غاية 10 ملايين السنين يعني قرابة 20 مليون سنة باش عملت الفواياج هذا الكل بينما لنا لاكتيفيتي اللي انكور اكتيف دونك لنا تشوفوا الصور نتاع تسلسل الأحداث هذه دونك هنا سي على فان دو ليوسان ديبي دو ليوسان كانت اون بارتي دو نو لابتينا سي بلوتو سيديمونتير et surtout le Calabre, Grande Kabylie, Petite Kabylie, la Sardaigne et le bloc Corso-Sardes et la Galite, هذم كلهم كانوا تابعين لأوروبا وبين أوروبا وبين أفريقيا il y avait un océan qu'on appelle la Tétis. Le Tétis هذايا il est commandé par ce qu'on appelle une subduction sous forme d'un arc insulaire هذايا l'arc insulaire اللي خلى أنه la subduction elle se fait avec une vitesse plus importante que le rapprochement de la plaque ibérique. الشيء اللي خلى انه البلوك هذونا se détache و il dérive. Donc هذه في مرحلة أولى وقع كما قلت لكم une ouverture du bassin algéro-provençal avec la dérive de ce bloc-là et le blocage ici ou la collision de la petite Kabylie, la grande Kabylie, la Galite contre le domaine africain. La subduction, elle a continué ici et un deuxième arc qui s'est créé qui a amené les Coloritains, la Calabre et les Apennins jusqu'ici en Italie. Donc, l'ouverture de la Méditerranée, c'est le cas actuel. Voilà donc à peu près donc le modèle qui est proposé. Donc, c'est le fruit, si vous voulez, de mes 30-35 ans de recherche. J'ai commencé en 80 à la Galite et j'ai terminé en 2007 par la soutenance de cette thèse-là. Donc c'est toute une carrière. Vous voyez que la Galite était pratiquement au cœur de mes activités de recherche. Elle était au cœur de ma vie. Elle m'a orienté. Bon,
C'est sûr, dans ma thèse, il n'y a pas que ça. Il y a des objectifs, parce qu'au départ, j'ai commencé par travailler avant les missions de géologie marine, avec le projet de collaboration avec les Français et les Italiens. J'ai commencé par travailler dans le nord de la Tunisie. Donc, j'ai beaucoup travaillé là-bas aussi. Donc, ma thèse qui m'a fait pousser un petit panache de tout ça et des conséquences qui m'ont amené. Bon, il faut dire que le modèle هذا راهو جا في آخر وقت. Je l'avais pas en tête, mais c'est la logique des choses qui m'a amené à ce modèle-là. Voilà. J'espère que ça vous a intéressé. J'espère que vous vous êtes pas ennuyé. Donc, je vous remercie énormément et je voudrais aussi, par la même occasion, remercier tous ceux qui m'ont aidé parce qu'il y a beaucoup de personnes qui m'ont aidé, en particulier mes professeurs. C'est eux qui m'ont fait. Hein. Sans eux, je ne serais pas ce que je suis aujourd'hui. Et je vous dis franchement, si c'est à refaire, je repasse par les mêmes chemins ou par les mêmes sentiers. وتقعد ديما مقولة أبو القاسم الشاب الشهيرة من لا يحب صعود الجبال يعيش أبد الدهر بين الحفر. وأنا نكتب بيت الشعر هذه جاتني فكرة من لم يدخل أعماق البحار بقي على السطح ينتظر. Voilà. Merci beaucoup et à vous le micro. يعطيك الصحة سي فرحات، حقيقة ممتع، حقيقة رينا. أنا واحد من الناس مشيت 7 مرات لجلطة إلى حد الآن، لكن جيولوجيا جلطة هذه حاجة جديدة أكيد. معناتها عندنا بعض المعطيات نعطيهم للناس اللي يمشيو معنا، لكن مش بالبحث العلمي وبالعمق هذايا. يعطيك الصحة. أنا واحد من الناس نشوفك كنت ملهم جدا جدا معناتها في خاصة في تعلقك بالشيء اللي حبيت تعمله، وحتى كعطلتك مديرتك كبشت وشديت صحيح وبعد سنوات عطيتنا ان فروي اسي انتريسون خلينا نقول، ولو اني ما نفهمش برها في جيولوجي، لكن النظريه عجبتني حقيقه. هذا رايي انا الشخصي. تو باش نستقبلوا كرم رقيق اللي باش تطرح عليك اسئله الجمهور، وظهر لي ثم اسئله بزيت شويه كان مانيش غلط. تفضل كرامه، الكلمه ليك. احسنت، عاشك. يعطيك الصحة سي فرحات. برشا جماعة شيخ حسيتو كلنا شحنا بالبريزونطاسيون. يعطيك الصحة. وجو برشا أسئلة كما قال أحمد. باش نبدالك بالأسئلة على لو ديرني موديل على التيز نتاعك اللي كنت بريزونتي فيها. جينا سؤال قالك اسكو معناتها لو باسsin algéro-provincial est en extension d'après le modèle que vous avez présenté. Alors, le bassin algéro-provençal. Là, c'est la subduction. Bon, comme je vais parler technique, c'est la croûte océanique qui va sous la croûte continentale européenne. Donc, là, les blocs, ils vont partir un petit peu vers le sud-est. Mais là, vous avez une autre croûte continentale qui constitue un barrage. Donc, il a bloqué un petit peu le mouvement à ce niveau-là, le parti aérien à l'arc. Donc, la Kabylie, elle vient se bloquer, la petite Kabylie, la grande Kabylie vient se bloquer, et la Galite, elle vient se bloquer. Une fois c'est bloqué, ici c'est avorté. Donc, l'océanisation, elle n'a pas pu continuer. D'accord? Par contre, la croûte téticienne, elle est encore ici, elle existe encore. Donc, elle continue à subducter. Zade kif kif, ça ne répond pas. Donc, ça se détache. Vous ne pouvez pas déplacer ça, ces deux blocs. Ça se détache. Et ça va emmener ces deux parties vers le sud-est. Donc, dans un premier temps, vous avez une ouverture du bassin algéro-provençal avec un front de déformation qui s'arrête à ce niveau-là. C'était au Miocène inférieur vers 16-18 millions d'années. بعدين le blocage ou la collision, la collision du domaine européen contre le domaine africain تعدى المرحلة الثانية
والمرحله الثانيه كما قلنا سي لوفرتور دو لا ميديتيرينيان فهمت اي لا ديريف دي بلوك لابرو بيلوريتا وزاد كيف عندنا هنا دي زيشانتيون وانا دي ميزور وعندنا با مال ديتود جيوتيرميك جيوفيزيك سيسميك بتروغرافيك نفس الشيء زاد كيف لهنا اللي يخلي انه لا بروغريسيون تشوفوها فريمون بار واحد ما عندي ما نعرفش انا اذا كان si c'est intéresse certaines personnes je peux faire une présentation scientifique pour vous démontrer l'évidence même de l'ouverture et de déplacement de ces blocs qui m'a vérifié Jalta le déplacement c'est c'est archivé hein, avec la datation l'âge des roches qu'on rencontre aussi bien ici que là voilà j'espère que j'ai répondu à la question. Donc, le bassin argilo-provençal, actuellement, il n'est pas en mouvement, il est stable, il n'y a plus d'activité. La mer Tyrrhénienne, l'ouverture, elle est à ce niveau-là, et la subduction, elle continue dans ce sens-là. Voilà. D'accord. Et est-ce que ce modèle est encore valable aujourd'hui? شوف الحقيقه ما يعرفها كان ربي لا فيريتي بالنسبه لي انا ça n'existe pas donc c'est un modèle c'est une façon de voir la l'évolution géologique de la région بالنسبه لي انا il y a une certaine logique en se basant sur des données que j'ai vues que j'ai étudiées qu'on a mesurées etc توا probablement la science évolue, probablement J avec d'autres moyens, d'autres techniques, il trouvera peut-être autre chose, mais je ne dirais pas non, si un modèle est convaincant, pourquoi pas. Mais au moins jusque-là, hein, c'est la façon avec laquelle on peut interpréter l'évolution géologique de la région. D'accord. D'accord. Et donc, le socle de la Galite n'est pas un socle africain? Là, socle de la Galite, c'est ce qu'on appelle le CPK. CPK, c'est Calabro-Pélorita et Kabyle. لأنه كما قلت لكم الساعة la Kabylie les Calabres Péloritains اللي في لا Calabres Péloritains في جنوب إيطاليا أوكي هذم الثلاثة عندهم نفس السوكل والسوكل هذا c'est un socle européen donc في الأصل هو c'est le même socle que le socle espagnol ou européen où il a subi une dérive et il est venu se bloquer contre le Bahreïn. Alors la limite Europe-Afrique pour moi elle passe sous la petite Kabylie sous la grande Kabylie elle passe entre la Galite et la Tunisie il y a ce qu'on appelle ici le chenal de la Galite c'est une vallée très très importante ومن بعد يمشي لنا سيسيليا على فكره راهي افريقيه donc tout ça c'est le domaine africain ومن بعد يتعدى لنا voilà ça c'est la limite du domaine européen et africain donc ça passe à ce niveau-là donc le socle de la Galite c'est un socle européen la Galite elle vient d'ailleurs elle vient de l'Europe et elle vient buter d'ailleurs بالنسبه للناس اللي يفهموا جيولوجي les roches sédimentaires oligo-miocènes du Flysch reposent directement sur le socle. Pour vous dire que toute la série Jurassique, Crétacé, Éocène, Paléocène, tout ce que vous voulez, n'existe pas à la Galite. Ça veut dire que la Galite, à l'époque, était émergée, était là. C'est une croûte continentale. Alors que la Tunisie était immergée sous l'eau et elle subissait des sédiments. Donc la limite, le contraste, il est très important entre la Galite, qui est un domaine interne où la série sédimentaire oligocène repose directement sur le socle, بينما في تونس في الكاف عندنا 4500 متر de sédiments وما دخلتوش للسوكل. شفت الفرق؟ D'accord, merci à la réponse. Mais sinon, على الإيل تاع أنا جلت les îles des chiens معناتها اسمها كيكا les îles des chiens على خاطر كان فيها دي فوك. لا والله برشا سامي الكاني هما الكاني هو الشيان بالطليان
اسامي موروثه من الاستعمار، وكانوا فيها برشا طلاين جالطه. ونتصور انه كيما لا بوينت دو لا مادونا، مادونا هي السيده مريم، لا بوينت دي ميسترال، لا بوينت دي سيروك، هذم كلهم اسامي نتاع. الور علاش سماهم هكاك ما عنديش فكره. هما لي شيان مش بون. على فكره انا مره شفت البحاره دخلوا الركع كلب بحر من مناطق الشماليه. زاد كيف ممكن ما حكيتش عليه، فما جزر اخرى مش بعد برشا على جالطه اللي هما لي سورال هو فون، ديما يظهروا هكا موجين ابان افلور على سيرفاس دو لو، مي مش بعد زاد كيف على جالطه. دونك سي سكون ابل بنك، هو بنك لو بون دي سورال. فما بناك اخرين، فما البون دي ستافيت لو بون دو لا سونتينيل، فما برشا بناك البحاره داير يعرفوهم. واحنا قلنا عملنا ليتيد نتاعنا كيف اون ابي لي ميتر en évidence. Abnek, ça veut dire des niveaux qui sont un peu hauts et qui correspondent à des structures géologiques. على فكرة أنه بين جالطة وتونس سي لو سول اندروا دون لو موند اللي فيه مناطق جبلية يعني تحت الماء. لو سول اندروا دون داكوغ. لو موند. يعني تمشي من تونس حتى الجالطة، فهمت، حتى وين تخلط القناة السرداني تلقى دي بلي اوبيكينو سانكلينو، فما دي ستركتور جيولوجيك. ودونك سيا ان اوريجيناج، فما دي شان دو مونتاني اللي موجودين تحت الماء اليوم. والمنطقة الوحيدة في العالم اللي موجود فيها الشيء هذا هي المنطقة هذه. داكوغ ميرسي. باهي هي جالطة تعملت فيها محمية عام 93 لحماية الفقمة الناسكة هكا، وهي أخيرا انقرضت مثلا من 2004 ما عاودوش شافوها. اسكو المحمية دونك عندها ما تزيد الجالطة توا؟ بالنسبة لي أنا المحمية هي بطبيعتها محمية، رغم اللي أنتم مشيتوا لها وبداو الناس يمشيوا لها، لكن يمشيوا لها كان في الصيف في الطقس الباهي. il faut la préserver. À mon avis, c'est une île vierge, c'est une île très belle. وأمنيتي الوحيدة هو أنه إن شاء الله ما يصيرش فيها وتلة وما يصيرش فيها يعني une activité, une industrialisation, une modernisation. يعني الجمالة في الاسبي سوفاج نتاعها هي. وانت سا فوز انتريس انك ترجع لها ولا؟ à tout moment. داير على فكرة أنا مرة طلبوني باش أنا أم أبل لوم دو لا جاليد داير جيولوج. على فكرة مرة طلبوني جماعة باش نمشي معاهم، وجلي زيك قلت لهم تمشي أنتم. أنا اللي خلقني هو في الموداليتي دو ترانسبور. لي موداليتي دو ترانسبور اما بار لا مارين ولا بار لي ماران بيشور. وكل مره يفالي فار دي ديمارش. سيتو قبل انا عندي مده ما مشيتش، سيتو قبل لي فو فار دي دوموند. ومره جاوني صحابي من غرونوبل جماعه من ليكيب على اساس باش نمشيو لجالطه، ومشينا عملنا المطلب قلت له وصلنا لجزرنا، هما قال لي لا راهو الوحده انيلي، ما حبوش يهزوا الفرنسيس. من غادي هبطنا ديريكت المطار، خذاو الطياره ورجعوا على روحها. ما هو من الاول قول ما تحبش انت حاب تخليها سكري ولا تسكو بولي، تقول من الاول، مش تقول لي اعطيني باسبور نتاعو واعطيني سيرته واعطيني كذا ومن بعد تقول لي لا ما نهزوش. الحق عرفت وقت لا تتبخ برشا بخات كيما هكا طيح لك من العزايم نتاعك وتخليك انك محبط، تولي محبط. لكن الحمد لله معناتها مالغري تو سا جي كومام ريوسي ا فير بوكو دو شوز يعني على جالي كو سو سوا اون ريشيرش ولا اون انسينيمون ولا غيره. دونك je suis prêt à tout moment d'y aller, mais que ce soit ou je suis prêt aussi à donner ce que je connais. هزيت مره جماعه نتاع من اليونيفرسيتي نتاع تونس، وصارت لي معهم حادثه كبيره برشا. ما حبيتش نحكيها الاستوار هذه. بيان سور باش تمشي هما يخدموا على المينا، ثم مينا نتاع نحاس وراء الجزيره من التالي وراء السومي. دونك يخدموا على النحاس، حبوا يمشيو غاديكا باش ياخذوا دي زيشانتيون ويعملوا عليهم الدراسه. وفما حتى ممكن دي فيلون دو كويفر سي سا. قالوا لي تمشي معنا، قلت لهم باهي مش مشكله، مشيت معاهم وصلتهم.
وقت اللي طلعنا خذينا السونتي وصلنا كنا هنا نرجع للجزيره، وصلنا للسومي، وانا طليت على المينا من بعيد وقلت لهم ها هيك المينا، فهمت؟ لكن راهو نمشيو لها من الطريق الاخر. فوالا وصلنا لهنا للسومي، والمينا تجي ديريير سو سومي لا، وليت لهم هما يزون فولي سونجاجي. انا قعدت ماشي كرات كرات لنا، من بعد نتبع في السونتي نتاع لي مينور نتاع خاطر سايتي اكسبلوتي ا مومون دوني دي فاسون ارتيزانال، وهبطت للمينا. هما يزون فولي كوبي بور على اساس يسخيني انا نهتل فيهم وما نحبش نوريك. قلت لهم كان انا ما نحبش نوريك راني ما نمشيش معاكم، فهمت؟ وما انا راني ما يقلقنيش. حسيلو وصلت للمينا وقعدت نستنى فيهم تقريبا يجي نص ساعه ولا ساعه في ربع حتى وصلوا. وقت اللي هما شقوا يزيتي تعداو على الليماتي وجاو سراولهم مقطع بالدميه وتشوكين وكل حسيل شحال ماشي. خذاو الماكسيموم دي شامبيون، هما ثلاثه من الناس، وي ثلاثه من الناس، طفله وانتظار ودو بروفيسور. وقت اللي كاملوا عباو تروا ساك، وقال لي باهي فرحات باش نرجعوا معك. ورجعنا من هنا. سيدي وقت اللي وصلوا في المستوى هذايا تقريبا، هما يزون يو دي كرون، عادش نجموا يمشيو واحد منهم. دونك خذاو عليه الاخرين لي شامبيون، بعد الاخر يجي اوبليجي باش يسلموا في لي شامبيون نتاعو. من بعد طاحت البنيه زادت كيف اون كرون، وطاحت الجيولوج اللي تسمي بروحه طاح اون كرون. وانا العشيه ظلمت والدنيا مش تغرب، وصدقني جيتي بارتاجي، il peut plus bouger, il peut plus se déplacer. وانا نحب ماذا بيا نوصل على الاقل للسومي لنا باش تظهر لي الفيلاج. دونك جيتي بارتاجي اونتر نبعد عليهم ونمشي نجلاب، والا نخليهم. قعدت نسيس فيهم بشويه بشويه وين وصلوا للنيفو هذايا ولا البوان تاعني ظاهره قدامهم، وانا سيبتهم خليتهم غادي وهبط. خذيت السونتي هذايا، خذيت السونتي هذايا، خذيت السونتي هذايا، وهبطت لنا. طلع هبطت للفيلاج، هزيت معايا 3 سولدا ودو دو لا غارد ناسيونال، 6 ولا 5 ولا 6 من الناس. وهزيت معايا دبوزمان، وهزيت معايا دي بول خاطر الدنيا طاح الليل. انا لنا ديجا كيما قلت لك الظلام ماشي يطيح، الليل ماشي يطيح. دونك وقت اللي وصلت لنا ديجا الظلام، الدنيا ظلمت، مي قلت يا با بروبليم يفون سويفر مش يضيعوا. دونك هبطت وعاودت هزيت الجماعه هكون، هزيت دي بيلوفات، عاودنا طلعنا هذا السونتي كامل. نلقاهم هنا قاعدين يبوزي ثلاثه من الناس، كل واحد كل زوج خذا واحد، يعني من شدوهم وبداو يهبطوا فيهم، يدتشوا فيهم، يهبطوا فيهم شويه بشويه. وقتاش خلطنا للفيلاج نص الليل. Ça, c'était moralité, الغدوة ils n'ont pas pu bouger. معناتها الميسيون تاع 3 ولا 4 جور هما ils l'ont brûlé، حرقوها في بالفترة هيك. باش تعرف انه ساعات انسان تتعامل معاه وتمشي معاه يعني بطريقة، هو ديما عنده يقرا النقص بتاعته. علاش؟ لو كان عيني انا ما نهزكش وما نمشيش معك اصلا، عرفت؟ فما حوايج اللي هي نقول لك انا راك ما تنجمش تهبط من هنا، ولا ما تنجمش تهز السكاكي، ولا ما تنجمش تهز الكوليكا، ولا يلزمنا. قعدت تقريبا نص ساعه نقرق فيهم يا ودي راه ما عادش بكري يلزمنا نخرجوا، عرفت؟ بون في الاخر ربي يهديهم، صار اللي صار. الحمد لله يا ربي نجمت نهبط ونطلع ونعاود نهبط. الحمد لله الحمد لله فوالا. يعطيك الصحة. الحمد لله. Mais à part l'expérience هذه صاروا لك autre aventure هكا على الليل في جنتنا؟ فما يقولوا ما نعرفش صحيح ولا اني كانت معشبه برشا الجزيره. لكن مره واحد عنده دجاجه في الفيلاج مرضت، حط فيها ليسونس وشعلها وخل الدجاجه نقصت، الجزيره كل تحرقت. لكن مصائب قوم عند قوم فوائد، وقت تحرقت الجزيره ولا الاكسيد في فاسيل نحى كالمكي. نحى المكي واللي نجموا نتعداو. وي عندي حتى اخرى سمحه برشا. مشيت انا وصحابي مع لي بيشور مارا، وواحد ديريكتور ادمنستراتيف دين كومباني، والاخر ارشيتكت. مشينا بك لي مارا
ça s'est bien passé وصلنا لهنا والحق الجارد ناسيونال فرحوا بينا وضيفونا. الفازة وين انه الاركيتكت عنده سوميسيون وعنده ان بروجي ويلزمو يرجع البروجي ابري 3 ولا 4 جور. يتخيل الكوميونيكاسيون سهله، عرفت؟ قلت له جا لهنا على اساس انه وقت ما يحب ينجم يرجع. قال لي باشور اللي هنا اللي يخدموا لنا كلهم في الصيف كلهم قالوا لا راهم حبنا على الاقل 4 5 ايام حتى نكملوا الميسره نتاعنا ويوفانا التل باش نرجعوا. وصل باش يقلم نخلص لكم الميسيون نتاعكم كامله، قداش ما تصوروحوش، مليون مليون و500 خاطر سي ان غرون بروجي تاع عنده، عرفت؟ ورجعوا وروحوا بيه ما حتى واحد ما قولش ما قعدنا هكاك الى انه ربك سبحانه نهار احنا قاعدين نفطروا ونسمعوا في التزمير جا البطو هكا الحارس قال قوموا فيسع هذا راه مروح. قلنا دابا خلينا نشتر الحوايج نتاعنا غاديكايا باش وصلنا. وهو شنو هو قال لمد كميه نتاع حوت يعني ما شاء الله، وقال زاد كيف كيف ما عادش عنده تلفزة اللي يخليه باش يزيد يقعد. وروحنا والغدوه الصباح يعني في ليلته في الليل وغدوه الصباح مشى والحق على البروجي نتاعو. Donc ça c'était aussi une histoire un peu une galère quoi. j'avais une autre histoire نسيت كنت نفكر فيها وبعد كان فكرت نقول لك عليها. باهي داكا. باهي ما حاولتش تكتب كتاب على تجربتك على الغطس في الجلد وكل البحث نتاعك؟ شفت ماني قلت كيما قلت في الديبي نتاع الاكسبوزي جيتي بلوس ريشيرش سيانتيفيك جيولوجي وكل. C'est vrai, il y a des moments forts qui méritent peut-être d'être répertoriés. Même en géologie, j'ai la possibilité d'écrire un livre sur la géologie de la Tunisie et sur ce que j'ai enseigné pendant 35 سنة ولا 36 سنة. donc j'avais cette possibilité. المشكل وين هو سي انه الناس مالوريزمون ما عادش يقراو الكتب. انه شكون زاد كيف نكتب انا الكتاب وبعد باش نعمل ليديسيون اسكو يا دي ميزون ديديسيون. وللاسف انك باش تكتب كتاب تحطه على الانترنت. جو سي با ان توكا بوندون لا ريتريت جو في بونسي. انا كي مشيت اليابان يمكن نقول لك عملت 3000 4000 ديابوزيتيف خاطر كنا نخدموا برشا بالديابوزيتيف. j'ai un album photo extraordinaire sur la géologie. Donc, j'ai même des agrandissements توفيداري كمدير داري تشوف les ruines romaines, تشوف دقة، تشوف Venise, تشوف j'ai de très belles photos agrandies de pas mal d'endroits comme je compte déjà كيف partie de l'office du tourisme. Donc, bon, mais الأمور هذه كلك à côté, je ne suis pas. Je n'y ai pas pensé encore. Peut-être à la retraite, j'y penserai, je ferai quelque chose. Exactement. باكش يجي نهار ونقراو كتاب إن شاء الله. إن شاء إن الله. شاء الله. مي أما الميسيون تاعكم اللي été filmé. شبيه حكيت على دي فيديو عندك ولا؟ La plongée, elle est filmée. La plongée. La plongée, toutes les plongées sont filmées على خاطر هيك الموين تاع الخدمة نتاعنا. خاطر كما قلت لك ما نجموش مازالوا عندي ما نجموش نخدموا نوت يعني في اللوطة. دونك نتكلموا و on prend les mesures, on prend les photos والانريجستمون فيديو هذاك بعد نقعدوا كي نطلعوا الفوق في الباتو ندخلوا في الفيديو حدنا ونقعدوا نشوفوا فيها ونعاودوا نشوفوا pour essayer de dégager tous les éléments géologiques importants تاع الميسيون هذيك. مازالوا عندي لي كاسيت لكن من عام 95 ما خدمتهمش. ونجموا نطلعوا عليهم معناتها vous pouvez les publier ولا je ne sais pas d'ailleurs. مع الباترون نتاعي صارت لي فازه وقت اللي دخلت تونس
J'ai écrit un article بعد الثèse نتاعي وبعثت لها وقلت لها est-ce que vous pouvez signer, co-signer pour publier ce travail. Jacques une lettre, quand les données appartiennent à Paris 6, vous n'avez pas le droit de les utiliser à votre guise, sous peine d'être poursuivi juridiquement. Vous êtes حافظ الجملة. معناتها دونك انا لي كاسيت فيديو عطاوني الكاسيت نتاعي لاني بوتيتر بار بليزير يعني هبطها تقعد معي سوفينير لكن جو نسي با سو جي لو دروا دو لا ديفوزي يعني grand public, pour l'avoir peut-être, mais pour la publier, ما زاد كيف في الباساج دو غراد نتاعي قالوا لي انت اسمك في لي زارتيكل فما بوكو d'articles que je n'ai pas mis dans mon CV قال لي الاسم نتاعك il est un petit peu mouillé dans قلت لهم كيفاش تحبوني نكون انا بريمي اوتور وقت الميسيون elle est payée par la France et l'Italie وقت chef de professeur de mission c'est un grand professeur près de la retraite qui a fait une carrière وقت قال لي بي بون لازم تبيبلي وحدك قلت لهم je ne peux pas خاطر انا جو في بارتي دون ايكيب جو دو ريسبكتي ليكيب ما نجمش وزاد حتى ولو جي اسيي دو فار دي بوبليكاسيون لو ريفيور ولا السيد اللي مش يشوف البوبليكاسيون هو واحد منهم هما لانه يمشيوا لاهل الذكر الناس اللي يعرفوا دونك تولي كيف الخدعه انت تخدم معنا بعد تمشي تبيبلي في ظهرنا لكن وقت الميسيون فات en 2002 عرفت j'ai fait ma thèse j'ai tout fait tout ce que j'ai mis c'est des références معناتها حوايج publié et j'ai le droit de le dire وقت نقول فلان قال مش انا اللي قلت دونك انا خذيت toutes les idées toutes les données référenciées ومن بعد à travers ces données j'ai essayé باش نستخلص انا الموديل نتاعي سي ديفيرون عرفت دونك هذه الاشكاليه داكوغ باهي الكنال اللي بين تونس وجالتا قداش عمقه عندك فكرة؟ الور الكنال فما الكنال دو سارديني اللي بين تونس وبين جالتا وساردينيا هذاك 2500 متر واللي بين تونس وجالتا Alors, est-ce que j'ai ça ici pour vous donner la preuve? Non, je vais juste voir le Jalta, 400. Ça doit être في 400 متر. داكوغ 400 متر تقريبا. Voilà. باهي ماشي بيان لحظة طوناتيك دونك هذه لي زيل دو سوريل هذه الجالتا بون دونك هذا الكوليك سي ان فون على بانك هذا بون دو لا سونتينيل هذا بون سكيركي كوليك فوالا نعرفش هذه 400 متر هذه لا كورب باتيميتريك هذه 400 متر هو يدبري اتر 500 متر دو بروفوندور كان على هنا الشمال دو لا غاليب يسميوه الشمال هذا وسينون هذوما ابناك دي هوفون ودونك il y a une vallée بيناتهم وهذه تونس يعني الكونتينون هذا الباتين لا كوت تونيزيان 400 500 متر ماكسيموم 500 متر voilà 500 متر ici 500 متر là j'imagine 400 هذه 400 j'imagine 500 متر داكوغ باهي ميرسي باهي وقداش فما من مغارة في جالتا؟ قداش فما من مغارة مغارة moi je connais seulement la mine j'ai pas vu j'ai pas vu les autres grottes باهي وكيفاش تكونوا؟ شنو لا la mine لا مش les grottes la mine elle a été faite par les mineurs c'est واحد industriel ماهيش naturel داكوغ واللي شيليا جروت على جاليت خاطر la galite il y a des roches volcaniques et des roches magmatiques donc ils ne peuvent pas faire une classification ils ne peuvent pas être dissous donc maintenant مش مغارات يعني naturelles probablement dans le flysch libyen on a la possibilité d'avoir des karstes mais est-ce que c'est pas dissolution je sais pas صراحة ما فاجأتني ما عنديش فكرة كبيرة برشا على يعني
باهي. باهي وعندك des recherches sur d'autres îles en Tunisie؟ sur des îles لا، لأنه هذه الجزيرة الوحيدة اللي فيها لي روش فولكانيك، وأنا سبيسياليتي نتاعي سي لا فولكانولوجي، سي لي روش ماغماتيك، سي لي روش فولكانيك ميتامورفيك اتسيتيرا. دونك خدمت على جالتا، وداير حتى هو الشيء اللي خلاني يعني بعد ما عملت thèse troisième cycle je n'ai pas continué la thèse d'état dans cette même spécialité لأنه il n'y a pas le matériel nécessaire pour faire ça. مشيت عملت voyage للمغرب pour demander une collaboration على أساس أني نخدم معاهم، يعطوني un sujet de thèse. صحابي مغاربة ما حبوش لأني جيت un peu conquérant. مشيت للجزائر زاد كيف كيف على حسابي. الباترون نتاعي زاد كيف كيف جي بروبوزي دو كونتيني افيك elle malgré tout ce qui s'est passé. انا با اكسبتي خاطري ولا تحكي في فلوس، انت الاناليز ça coûte des centaines d'euros. هذاك سافر في كذا طلعين جي بوكو دو قداش مرة نحاول باش نتعامل معاهم مي هماش ils sont pas c'est très difficile de travailler avec eux. Donc الشيء اللي خلى انه ما نجمش نواصل dans la même spécialité. Par contre j'ai travaillé tout ce qui est roche magmatique en Tunisie في نفزة en particulier واد بليف واد سيفان في راس راجل في قلب شعدمون جهة ماطر. شفت هذا كيف كيف الهوارب في سي دي بوتي زافلورمون ما هماش très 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 important. إذا كان تحبوا كيف كيف نهار je peux vous emmener pour voir ça et vous expliquer ça sur place. Mais sinon, en termes de recherche, j'ai fait des recherches, j'ai publié, mais c'est pas quelque chose d'extraordinaire, quoi. Je suppose انهم يكونوا مفيدين en tous les cas. بالنسبة على للزنبرة وزنبرتة c'est sédimentaire. جربة c'est sédimentaire. قرقنة c'est sédimentaire. C'est bon, il y a peut-être des travaux géologiques à faire, mais c'est pas dans mes intérêts, c'est pas dans ma spécialité. Mais فما بلايص beaucoup plus importante بالنسبة لي أنا beaucoup plus intéressante que ça. d'accord. باهي. باهي على l'expérience نتاعك البلونجي est-ce que c'était effrayant؟ لا du tout. Je n'y ai pas pensé. بالعكس النهار الوحيد لقيت فيه روحي مرتاح اني وقت اللي هبطت للفوق، خاطر ساعات يجيني المال دو مير، مش ساعات سوفون يجيني المال دو مير et je me sens pas trop à l'aise. من نهار اللي هبطت للفوق نسيت روحي، je me suis épanoui قدام لي روش هذوك والعالم هذاك، يعني سيتي اكستراوردينير. وعلى فكرة هزبط معايا دي جاتو تونيزيان ملبس وبقلاوة وكل شاف وبيع، قالوا on mange des gâteaux à 2300 mètres de profondeur, ça fait super. C'était la grande surprise. كما جابوا الشوكولاتة وانا جبت الجاتو. يعطيك الصحة. يعطيك الصحة. فرحات هكا نكونوا كملنا الأسئلة اللي عنا اللي طرحت علينا. جست فما كلثوم حفصة من الطلاب نتاعك اللي تسلم عليك برشا، وزيد فما برشا كلثوم حفصة. حفصية ولا حفصة؟ حفصية. étudiante. étudiante عندي. d'accord. Elle a insisté باش نوصل لك Merci beaucoup. Merci. يوصل السلامة. Merci beaucoup. عايشك يعطيك الصحة مرة أخرى. اوكي شكرا. ان شاء الله حصلت الفائدة، وموعدنا بتاعت une autre fois. Voilà. ان شاء الله. على خير. عايشك على خير. باي باي.